السلام عليڪم ڪيئن توهان سڀ اميد آهي خير سان هوندؤ. اڄ آهي سڳوري رات سو امان اسان کي چيو نوان پايو ڪپڙا اگر نوان نه آهن ته ڌوتل به توهان پائي ٿا سگهو سو مون جيڪو آهي هي وڳو پاتو آهي. هي اسان عيد تي پاتا ها وري رکي ڇڏيا ها وري هاڻ اڄ پيا پايون. ادي تون هيڏانهن ڇا پئي ڪرين ڀونگڙي ۾؟ آئون هيڏانهن ڀونگڙي ۾ چوڙيون چوريون پيو ٿو. هي اذان پئي اچي وري ٿورو ڀريون ٿا ٺيڪ آ. اذان ٿي وئي ختم ادي اچي وئي هتي. ادي سڳي ته ڏيکار تو واري. ادي ڏس هي منهنجي ماسي. ڀرجي وڃي هن ۾ ٿورو هن پاسي ڪريس آرسيون لڳل آهن آرسين کي ڍڪ. هين ٿا ڏيکاريون. بس هي آ ائين ئي هي ڏس. ٽيڻ پيا ڪرين اهڙيون ڀليون به ڪونه. منهنجي ماسي ويچاري ڏنيون تون وري سوپاريون پئي کائي ڏس. هي هڪ سوپاريون سويري به ايتريون ورتئين هينئر به ورتئين سڀ ته جهليون سي ٻڌئي نٿي توهان جي وڏي ادي. ٻڌئي نٿي ڪا ڳالهه. ادي وڳو ته ڏاڍو ڀلو پاتو اٿئي. ادي شڪريا. ادي وڳو ته تنهنجو جهرڪي پيو اهڙو پيو لڳي ڪو ڀت ڀت ۾ آئين. ادي هي وڳو مون پاتو هو الائي ڪنهن جي شادي ۾ پاتو هو ان کان پوء مون جهڙو پائين نه منهنجو وڳو ڏس ڪهڙو ڀلو آ. هاڻ توهان ٻڌائجو ڪمينٽ ۾ منهنجو وڳو ڀلو آ يا هن ادي جو ڀلو آ. اي ادي ها مان. هي اهڙو وڳو تنهنجو به آهي نه. منهنجو به آهي سائي ڪلر ۾ پر مون ڪونه پاتو منهنجو هلڪو ڦلڪو ٿو پئي. هو ڪريم ڪلر ۾ آهي. ها سائو مطلب آهي هلڪي ڪلر ۾ لائيٽ ڪريم. ها ڏسو. وي آء پي پيو لڳي. ٻنهن ۾ هي پائي آهي نه چوڙيون. ٻار ٻه چپ ئي نٿا ٻئي هڪڙا هڪڙا هڪ. سڳوري رات آهي اڄ سو اسان ٺاهيو آهي نشادو ادي ٺاهي پئي. ٻيو ٻڌاء ادي ڇا پئي ڪرين. ادي ميندي هڪڙي ڪان هنئي سي وسري وئي. ميندي هاڻ ٺهيو ميندي جو خير آ. ذرو واسلين جو ادي توکي هڻيو چلڪايان. ها هاڻ چلڪا سين به لڳو پيو آهي. سياري ۾ حسن ئي خراب ٿي ويو آ. چپ ڪري ويهه تون. گرميون اچن ته وري رنگ نکري. ڪا سياري ۾ ماڻهو ڪارو ٿيو وڃي. ها. گرمين ۾ وري اڇو ٿيو وڃي. اسان جو رنگ الائي ڇا آهي رنگ آهي الائي گرگيٽ جو ڪلر آهي جو مٽندو ٿو رهي. فلٽر هڻجان اپلوڊ ڪري ٿو ڏيو فلٽر هڻجان نه ته وري آئون ڪارڙي نظر ايندس. فلٽر مونکي هڻڻ ئي ڪونه اچن. فلٽر ماڻهن جا فلٽر اهڙا لڳا پيا آهن. هو منهنجو وڳو ڏٺو اٿن الائي ڪونه ڏٺو اٿن ڏيکاريان وري. گهڙي گهڙي دامن ٿي ها وٺ وٺ. هن وڳي جي منهنجي هي پوتي آهي مونکي ڏسو ادي کي ڇڏيو. هن کي نه ڏسو. ها ماما توکي سين لڳو آهي لوئي ٻوئي ويڙهيو ويٺي آهين. هي چڙهيو هنڌ ۾ هي ڏسو سوڙ وري مٿان رلي منهنجي ڀيڻ وئي وئي امان کي ڳالهه وسري ويندي آهي نه پوء ڇا چوندي آهي رلو ته ڏيو رلو پوء رلي کي وري رلو چوندي آهي. ٻيو سين لڳو پيو آهي هر ڪو هنڌن ۾ گهڙيو ويٺو آهي. مان به وڊيو لاء ٻاهر آئي آهيان وري سي ڀونگڙي ۾ گهڙي ويندس. ها سين ٿو لڳي. پوڙهين کي سين گهڻو ٿو لڳي. صحيح آ the هاڻ آئون وڃان ٿي.